السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے جناب تساں ݙیہدے پئے سرائیکستان۔ سئیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے جی؟ جناب آہدن جان ہے تے جہان ہے جی، اساں صحت نال جان ہے تے جہان وی ہے۔ تے جناب سارے، اساں ارد گرد اگر ݙیکھوں تاں اتنا بیماریاں، مطلب ہک ݙہاڑے دے ٻال کوں رکھ تے 100 سال دی عمر تک دے جیڑھے انسان ہن، جیندے وچ خواتین ہن، جیندے وچ ٻال ہن، جیندے وچ بزرگ ہن، جیندے وچ نوجوان ہن، شامل ہن، جناب بیماریاں دا شکار ہن۔ اساں کݙی غور کیتے کہ ساݙی خوراک اساں کیا کھاندے پیوں؟ کیا او خوراک کھاندے پیوں، او واقعی ساݙے جسم کوں طاقت ݙیندی پئی ہے یا ساݙے جسم کوں ڈیمیج کریندی پئی ہے، نقصان ݙیندی پئی ہے؟ اکثر تاں ساݙے جنہاں ٻالڑے ہن، جنہاں کالج پڑھدن، جیڑھے سکول پڑھدن، جنہاں یونیورسٹی پڑھدن، سی فوڈ تے کھڑ ڳئے جناب۔ گھر دی روٹی تے کھاوݨ انہاں نے چھوڑ ہی ݙتی ہے اور ایسی ایسی مطلب خوراکاں کھاندے پئن جیندے نال انہاں دے معدے خراب تھیندے پئن اور معدے دی خرابی دے نال ٻہوں ساریاں بیماریاں جیڑھا نا دا شکار ہن، بواسیر، گیس، معدے دے وچ تیزابیت، اوندے علاوہ جناب گردے اور شوگر، بلڈ پریشر، ایویں ڈھیر ساریاں بیماریاں جنہاں وچ اساں ٻہوں زیادہ شکار ہوں۔ تے جناب میں تاں ایہو مشورہ ݙیساں کہ سویرے سویرے آ تے جناب واک کیتی کرو۔ واک جیڑھی ہے نا تہاݙی صحت واسطے بہترین ہے۔ جناب واک میں وی خود آندی ہاں، سویرے سویرے واک کریندی ہاں۔ میرا جناب ویٹ جیڑھا ہا او 65 کے جی تھی ڳیا۔ وݙی ڳالھ ہے 65 کے جی تھیوݨ جناب، اور جیندے نال میرا گردے the problem تھیندا پیا، میرا ہتھ منہ سج ویندا ہئی، میرا معدے the problem تھی ڳئی، لیکن میں ہمت نہیں ہاری۔ اور جناب اتھاں آ تے میں واک کریندی ہاں اور تقریباً میں 6000 قدم واک کریندی ہاں، جیندے نال میرے کوں ڈھیر سارا پسینہ آندے، جیندے نال میرے جیڑھے فاسد مادے ہن او خارج تھیندن اور جیندے نال میری سمارٹنس وی آہستہ آہستہ بڑھدی ویندی ہے۔ جے اسیں کھا تے ٻاہوݨ وݙی ڳالھ کائنی، کھاؤ ضرور، لیکن اتنا کھاؤ جتنا برداشت کر سڳو اور تہاݙی صحت تہاکوں سمارٹ رکھے، تہاکوں جناب گڈ لکنگ کرے۔ اور جتنا خوبصورت تساں بݨسو، اتنے لوگ تہاݙے نال جناب پیار کریسن، تہاݙی تعریف کریسن۔ جناب تہاݙا پاتا، تہاݙا کھادا اور تہاݙا لڳیا ہوا جیڑھا نظر آسی اور لوگیں تساں ایہو کریسو۔ تے جناب ایندے نال ہی جناب میکوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں جناب۔ اللہ حافظ۔